ہک نشتر ہسپتال دا واقعہ جیندے وچ 1000 آدمی دی لاش لاوارث جیڑھی کہ چھتوں تے پئی ہئی، جیندیاں لاشیں کوں کاں کتے کھاندے کھڑن، اوندی خبر سݨ کے ہک دل ٻہوں پریشان تھئے، ہک چھوٹی جئی کاوش میں لکھی ہے۔ انسان نہیں حیوان ہن اے، انسان نہیں حیوان ہن اے، ݙیو سخت سزا حیوانیں کوں۔ لاوارث ہن انسان تاں ہن، لاوارث ہن انسان تاں ہن، ننھے دفن کیتا انسانیں کوں۔ اے موت اپݨی کوں بھل ڳئے ہن، اے موت اپݨی کوں بھل ڳئے ہن، بھل موت ڳئی نادانیں کوں۔ نئیں کاتب کوئی احساس ریہا، نئیں کاتب کوئی احساس ریہا، کیا تھی ڳئے یار زمانے کوں۔ جے ساکوں چھوڑ تے ویندا پئیں، جے ساکوں چھوڑ تے ویندا پئیں، ول چھوڑ تے ساکوں ٹکریں نہ۔ اساں دل دے ہیݨے لوگ ہیسے، دل تروڑ تے ساکوں ٹکریں نہ۔ جݙاں نال ہوویں توں غیریں دے، ہتھ جوڑ تے ساکوں ٹکریں نہ۔ تیکوں ݙیکھ کے کاتب مر پوسوں، کہیں موڑ تے ساکوں ٹکریں نہ۔